بدري عليك اللوم يا ضايق البال، قلبك تحمل ضيقته وانكساره، ما يفرح بحزنك سوى ناس عذال، ولا الرفيق يذوق مثلك مرارة. هي كذا الدنيا سهالات وأهوال، تارة تبسم لك وتبكيك تارة، فيها بشر عانت لجل تبني أجيال، وأشخاص عاشت لجل تبني عمارة. ريح ركابك، جامل الناس، واحتال على شعورك، لا تبين دماره. وسرك لو انك تكشفه صار جوال الناس تبغى الأكشنة والإثارة. ما كل حزن يسكن القلب ينقال، بكرة يدور اسمك على كل حارة، ولن تبول شخص قالوا بالأمثال النار دايم مبتداها شرارة. اضحك بوجه عداك في كل الأحوال، لجوك مقصودين سو استدارة. خلك مع المحتال غامض ومحتال ومع طرقته، دامه مجاريك جاره. لو قال كيف الحال جاوبه بالحال، وضح له انك مبتهج بالزيارة. ولا راح ما يمنع لو تجر موال جرة غريب وده بشوف داره. وش تنتظر من ناس ما عندها اشغال؟ ناس انت حسب ان المغثة شطارة، وبعض المصايب تفرز اشكال واشكال تظهر به الرديان واهل النعاره. ولو تشخل اللي يعرفونك بمشخال تقول انا اطيب بشر عن جداره. تشوف فزعة شخص ما هو على البال، واللي تهقوابه يسوق اعتذاره، واللي توقف له مواقيف الابطال يقعد ويشمت فيك خلف الستارة. اياك والحقران في بعض الازوال، وترى الشكل ما هو دليل الطهارة، وما كل رجال لبس بشت رجال، كم واحد ما هو بدينه قراره. واللي يجيك وللثقيلات شيال هو اللي يفخر فيه بشت الإمارة. عليك باللي يلحق القول بأفعال، ولا الردي خله جنب مساره. أنا أشهد أنه ما كذب واحد قال من لا يعدك ربح عده خسارة. سلامتك. صح لسانك.